ما تمپ نندوکاں۔ بندگوزے۔ او اشی گونڈو نامی اجمل۔ او اشی تکلیفی سرگوات گری۔ او اشی دماغ شر نہ انت، ما آورتہ تربت ءَ، ڈاکٹر گوشی برے کراچی ءَ۔ او مزنیں سجنیں ڈاکٹراں برے، منا گنجائش نہ کنت۔ ڈاکٹر وت اوں گوشگایاں کہ 8، 9 لکھ کلدار اے ننک علاج ءَ لوٹی۔ من غریبی آں، من گنجائش نہ کن۔ او من مدد ءَ بکنے، من ہمے واسطہ ادا تربت ءَ اتکگاں، ڈاکٹر ءَ پیش داشتہ۔ پدا دگہ ڈاکٹرے ءَ برتہ، آئی ءَ اوں جواب ہمے بیتہ، اشی کاگدے لکتہ دانکو داتہ کہ اشی علاج ادا مئے دست ءَ نہ بی۔ اشی ءَ بارے اے تو ننکی ءَ برتیں۔ 10 ماہ چک ایں، انگت بلکیں اوں بنا نہ نندی۔ کٹا بڈا ایں گونی۔ من جند غریب ایں، من گنجائش نہ کنت۔ ہر کس برات گوار منی مدد ءَ بکنے۔ دانکو اے گونڈو دانکو وش سلامت بہ بی۔